Xayli bo'lsa, ma ھېيت يېقىنلاپ قاپتۇ، ئىككى تال ماشىنا فۇل قىلىپ بەرگەن ئۇنى ئەزالام بېرەي. ماۋۇ 32 9 ئاينىڭكى Honda City 1.5 L موتور چىقىدۇ، قول ماشىنىڭكى ماي سەرپىيات ئىنتايىن تۆۋەن. 12 800 كويدان پۇلغا ھەيدەۋالىسىلەر. ئاندىن ما SUV دەۋاتقان دوستلار، ماۋۇ 2015 12 يىل ئاخىرى 16 تەۋە بۇ قول تونلۇق سەللەڭ موتور چىقىدۇ. بۇنى 12 800 كوي پۇلغا ھەيدەۋالىسىلەر. ئالدىنقى قېتىم 14,5 كوي ئۇرۇپ بىرەيلەن ياجىڭ ئېتىپ ماشىنا باسىمىز دېگەندە پۇل سەييالماپتۇ. ما قېتىم يەنە ياجىڭ ئاتقان ۋاقتىڭىزدا قويغانلارنى سېتىۋېتىپ، ئۇ ياقنى مەسلىھەتلىشىپ ئېتىڭلار ياجىڭنى بالىلار. بىزمۇ خىجالەت قىلماڭلار، بىزگە ئوڭاي ئەمەس بۇ يەردە. بىزمۇ ھېيت قالدۇرۇۋاتىمىز، ماشىنا ئېلىشنى توختاتتۇق، قولىمىزدىكى ماشىنا چۈشۈرۈپ چۈشۈرۈپ ساتىدىغان سېتىۋېتىپ، بېسىۋېتىپ ماڭساقلا بولدى. ماشىنا ئىشىك بارماق چىقىدۇ. ماشىنا قارايسىلەر، خۇرۇم رولنىڭ ئىككى بەنجان بار. ماشىنا زۇدۇڭخوت، دوخاڭ تۇڭلۇق مۇشكىلىسىنىڭ ئەڭ ئالىيسى. مانىڭ پۇلىغا ئادەتتە قول ساتقان بالىلار ھازىر زۇدۇڭخوت تاشلاۋاتىمىز، 12 800 كۆپ پۇلغا. چۈنكى ھەم بىزنىڭ نەچچە ۋاقىت يۇتۇق بارمىغاندىكىن يۇتۇق بارغىمىز كەلدى. قول ماشىنا ئېلىشنى توختاتتۇق. شۇ نېمىسىدە ئەزا ئۇرۇپ ئۇرۇپ يېتىپ، ماڭمىساق ھەم بىرەر ئاي تۇرسام يەردە ماشىنا پۇلىغا تېجەشنى توختىتىپ قىلىمىز. شۇنداقمۇ داش؟ ئاينىكا. ماۋۇ 2012 9 ئايدىكى City Honda مانى پۇلغا گوجا ماشىنا سېتىۋاتىمىز. ما City Honda ما 12 800 كۆپ پۇلغا ئالىسىلەر. روللىرىم قەتئىي موسۇم بولغانلىقى يوق. iPad ekran قول ماي سەرپىيات تۆۋەن دەيدىغان دوستلار، مانا ھەيدەڭلار مانا. ما ھېيتلىق ھەمدە پەتەك بار، ماشىنا لازىم بولدى دەيدىغان دوستلار، ئىجارە ئالساڭلار ئالىسىلەر مانا ماشىنىنىڭ پۇلىغا. ئۇنداق بولۇپ قالسا، ما ئىككى تال ماشىنا كەتتى، 5 ئادەم ئىتتىك ياجىڭ ئاتقىدەك ئۇرۇپ قويدۇم، پۇلىسى مۇۋاپىق قىلىپ. ماشىنىڭ ھەر قانداق جەھەتتىن سەييارىلىرىدا يۈەنجاڭ چىقىدۇ، پۇلىسى 12 800 كويدان پۇلغا ئالىسىلەر. ئىككىلىسى پۇلىسى ئوپمۇ ئوخشاش. ماۋۇ قول كەينىكى زۇدۇڭخوت SUV. ئۇنداق بولۇپ قالسا ئارمىخان ساقلايمەن، چاققان تۇرۇڭلار ئۇنداق بولۇپ قالسا.